سلااو هەبڕێیان ئەو ویددیوە کورتایی بۆ ئەوەی چوونەتی بەدەستهێنانی ئیندێکس و ئیندیکاتۆری گیلانی بۆتان بەحث دەکەم کە ویددیوەکی زۆر کورتە هەموو 4-5 دقیقەنە بەڵام زۆر یارمەتیتان دەدات. پێش ئەوەی دووبارە ئەستۆنەگرتنی بەرپرسیارەتی ئەستۆنەگرتنی بەرپرسیارەتی ئێمە بخینەوە ئەگە قبولتان کرد ئەو وەختی تەماشاوەفین کە زۆر مەمنونتان دەبین. اوکی شتی اول که لازم دانه معلوماتی که زانیاریه که اما لازم مانه با اوی که او ایندیکیتر بدم بلاش بدم به جناب تن بو و که گودمان او ایندیکیتر بو ایران و بو کردستان بلاشه یعنی به پاره اما احتیاج مانه دتو پیامه که بو مانده دل پیامه که لنامه که دا دنویسی ناوی خود دنویسی ناو باک دنویسی سرنیم ملیتت که کرد دنویسی آیدی تلگرامه که دهنیری آیدی اینستاگرامه که دهنیری باوی که اما تماشا بکنم زانین که تو کردی یا نه یا کسی دیگه که استفاده دکی اوه که اگه کلاب هاوس هبی کلاب هاوسی بومان پنیری و ایمیل رسمی خود ایمیل که محتبر دبی بومان پنیری او معلوماتانا که مدامان هوید بو کلاب هاوس اگه ند بین مشکل نیه بعد حتما تلگرام و اینستاگرامی دبی بومان پنیری او معلوماتی بومان دهنیری او وقتی ما تماشا دکینو زانین دتوانین عدد کن یا عدد نکن بو او بو دست هینانی او اندیکیتری. اوکی هاوریان بو بەدەستهێنانی ئەو ئیندیکیترە یەکەم چش ئەنگو دەگەندەبی بڕۆنە ئەو وێبسایتە کە لێرە نووسرایە وێبسایت tradingviews.com کە چوونە tradingview سەفحەیەکی پیجێکی ئەوە بۆتان دەردێت لە پیجەکەی دەچنە ئێرە ئەو جگەیەکەوە کە دەست لێ دەدەن دەڵێ sign in کە دەیە ئێرە اگر ایوا اکانتان هبیتن ل تریدینگ ویو او وقتی لیرنگو بس داخل دم زانیار یکانتان داخل دمن اگر نه لیره لخاره و لیره دبینی لخاره و نویسیه don't have an account sign up لیده ده وقتی لیوان با خود لیره sign up ده که یا با گوگلی خود یا با ایمیل خود یا اگر گوگلی لیو ده هر معلوماتی گوگل ده نویسیتنو وارد دبی اگر نه دتوانی با خود sign out بکی اوکی بس استما با مثال sign out نکن اما جاید که دچینه لیره sign in دکن sign in امن با او بس تازان درست کردیا بیسیک بو او معلوماته اوکی استا که اما چون وارد بون امن استا واردی اکانتی خون بوم که داخلی اکانتی خون بوم او وقتی چیزی که من دچم به لیره سرچ لیدادم سرچ کلی دادم اوکی لیره که سرچ لیداده زورش دردکم سیمبل دردکوید آیدیا دردکوید اسکریپت دردکوید پیپل دبیان گفتن دست ل پیپل بدن لیره بنویسن آزاد گیلانی اوکی آزاد گیلانی اوکی وقتی که دنویسی آزاد گیلانی او نوا درده که نوا که درده تن کلیک کنه لسری اوکی که کلیک تان کرده لسری او وقتی انگو دیم بو اوکی بو پیچی بو اکانتی من لا اکانتی من با وی که ما بتوانن یعنی انگوی لا لیسته که دا پیدا بکن یکم شد که انگو دبی بکن دبی فالو بکن اگر فالو نکن او وقتی که انگو مسیج ده نیرن امن لا مسیج که ناوتان یعنی ناوی تریدینگ ویو تان پیدا نکم و اما اگر فالو که فقط بو چون او بس لیستی فالو کنم در نشاده داد لیستی همو کاربرکانی همو یعنی یوزرکانی تریدینگ ویو نشانم نداد سو بس قدمی دوم چی انگولی را ایره دین فالو دکن که فالو کرد کلیک دکی الله سری که فالو که وقتی تو ده چه را مسیجی دنویسی استالی را من نتوانم مسیجی بنویسم چون بو او اکانتی بیسیکه او اکانتی بیسیکه یمن یعنی نه او اکانتی که چام کردی بو نمینم چاو کردی بود اما نتوانم لیره مسیجی پنیرم هیچ نهایتن باشه استابزانم تماشا کن دتوانم بنویسم باز نتوانم پنیرم اواتان پیدالیت که تو نتوانم بود چونکو اکانتی که تو حتی او اکانت که درست نیه او وقتی چی دکی
او وقتی بهت نشان دادم که دچیت او معلوماتی به تلگرام بو ما دهنیری به تلگرام لآخر او ویدیوی بهتان دادم که هات تلگرام باشه وقتی که انگو مسیج که اوتان ورگی به معنی که انگو اکانتی پارتانی اکانتی دیکتاتان هیا بو او اکانتی دبی انگو برون لتلگرام بومان او معلومات بنیره اوکی استابلین که اما وارد بلی که اوکی امن مسیج چویو با تلگرام مسیج نورت هموش تکم کرد بو اوی که من تقدیم کرد یعنی دوام کرد بو اوی که با دست هینان ایندکس او ایندیکیتر او وقتی همه چه دکم هم دچمه ایره ل چارتی خوب دچمه چارتی خوب انتظار دکم حتی خبرم دادنی باشه که خبر دادن می استال لیره و هاتی او هر گرم که خبر دادتی او وقتی تو ده چه لیره تماشا دکی لیره تماشا دکی لو FX اندیکیتری که لی دادی او چتکی وا در دکی ولی چتکی وا تماشای ایره دکی که او هاتی بی لیره نویسی بید invite only scripts اوکی که لیره دیتنا تو کلیک دکی که کلیک دکی دبینی نوی من لوی در کتی حاضره که چوی ایری او وقتی چه دکی لیره استرایک دیتن اوکی لسر او استرای کلیک او استرا زرد بید که زردت کرد او وقتی او دیتا ایره چه دیتا فیوریت لا اوی ده چی بو فیوریت که هات یا فیوریتی بس یک جار کلیک دکی لیره در دکوید اوکی یک جار کلیکت کرد تمام شو اگر لیک جار اگر بلین لیک جار زیادتر کلیکت کرد مثلا چند جار او کلیکت کرد هنده جارا در دکویدن اوکی هنده جارا که در دکویدن تو چه دکی او وقتی اتو د چی لیره ل سیتینگ نیه د بینی او ضربک در دکوی او یک در دکوی حل دگیری کلیک دکی حل دگیری فقط یک دانت لازمه باشه و زور بسیط اول د چه ایره ل اوی که د بینی هاتیه که هاتیه لوی کلیک دکی لسر او استرا که کلیک که داشتن لنیو فیوریت کان کلیک دکی لسر او قفلای که کلیک کرده لسر قفلای دیتا ایره لیره درده که برک صبر که درده که استجارت که چون من کلیکم کرد دو دانه اینا یک دانه استهر دگرم دچمه ایره او اکساید بینن لیره او اکساید نیوس یا ریمو اگه اکساید لیبنم یک دانه هر دگری یک دانه بوم دمین تو پس زور بسیط و آسان زور اوکه اوکی استاگرام بروم اوکه نشان دم لکوی تلگرام اوک بک اوکی اگه انگو اکاونتی بالاشتان هبی لتریدینگ ویو وکی نشانم دا ناتوانن پیام بده ناتوانن نامای بو پنیرن او وقتی او معلوماتی که لیره خاصمانه او معلوماتی با تلگرامی دهنیری با تلگرامی @bestway_forex دهنیری اما منتظر به حتی جواب اگه دیتت از سین مان کردیه اگر دیت سین مان کردی پاش دقیقه که 2 دقیقه تماشای او که برو تماشای اینوایت اونلی و فیوریت اونم که اگر هات اگر نه هات وقتی جرت که نامای بو من پنیر بله که هشتا نه هات دستم اوکی لبیر نچی که دهنیری معلومات که همه حد من پنیر تریدینگ ویو پنیر آیدی تریدینگ ویو اکانتون لبیر نچید حتما او چتایب کن و اگر دیتان مشکلاتان هبیتن یا مثلا کودک سورده که هنده جرا دلیتن یعنی مشکلی در دینیتن مشکلی ئیندیکاتۆری گیلانی یا مشکل تریدینگ ویو دتوانه براوسری خودتان قپات بکن دوباره دست بکن اوکی برایزان زور سپاس زور با کرتی و اونا هوا دارم او بتوانه یارمتی تان بده سرکوتو بن خواه